باز باز منت تو مارا لوٹائینت۔ جہاں تک پولکاری ءِ تعلق انت، اگاں ما برون وتی ہم ہستیں زبان و ادب ءِ تاریخ ءَ ما گندن کہ پیش زمانگ ءَ مئے کلاسیکل شاعری بوتا تو آ سینہ در سینہ جی۔ گوشگ بوتا، آ زمانگ ءَ نمشتہ ءِ وڑیں چیز نہ بوتا۔ جی۔ یعنی صداں سال اگاں پیش ما برویں تو اے پہلوان ءَ گوشتا، آ دومی پہلوان ءَ گوشتا، انچو اے یک دومی سینگ ءَ انچو منتقل بوتگ انت، شتگ انت و گوشان بوتا۔ جی۔ نوں کہ پدا کہ نمشتہ کنگ شروع بوتا، نوں چونکہ ملا فاضل ہیں، ہاں۔ جام درک ہیں، رحم علی میر ہیں، ما بازیں کہ ہستا نا، جو بشیر احمد بلوچ شمئے جندے ہستے، ہاں۔ کیچ یک مزنیں نامے، آ اے درہ ہستے، ملا فاضل بی بی، ملا قاسم بی بی، جام درک یا بازیں ہستن۔ ایشان کہ شمئے پہلواناں گوش داشتا کہ آ ٹائم ریڈیو پاکستان بوتا، اے گشندہ آتگ انت و شعر گشتا، تو آئی ءَ ہمیشان نویستا و ترتیب داتا۔ انچو دگہ یک است مئے واجہ ولی محمد ریکی آتگ ات، نوں بیران بوت اش افغانستان ءَ۔ جی۔ تو آئی ہمے استیں بلوچ استیں شاعری، کلاسیکل شاعری ءَ آئی ءَ ہما انٹرویو کرتگ ات، تو آئی ءَ گو کہ ما ہفت ہشت استیں شاعر ہما پہلوان بوتا، ما آوانا استیں انٹرویو کرتا۔ جی۔ ہر یکے وتی وڑا۔ تو پدا ایشانا دیم پہ دیم کرتا، چارتا کجام شر، کجام زیادہ اتھینٹک ہے۔ تو اے چیزا اور نون ایشی سرا کار بوگا انت، سائنٹیفک طورا پریزرو بوگا، اور پیش ایش کہ تو ایشانا نمشتاک و کتابی صورت کاؤ، انون تو ایشانا نمشتاک کنے، آن لائن کنے ایشنا۔ جی۔ اے آن لائن بنت، آن لائن پورا دنیا ءِ تہا چارگ و گندگ با۔ نوں جہاں تک ما اگاں بلوچی وتی زبان ءَ یا وتی فوکلور ءَ ما گوں دومی زبانان برابر بچارن تو ما سک پشتا۔ جی۔ بچار اے 21می کرن ءَ تئی یک ٹی وی چینلے، تئی روتاک ہم یکے، تئی ماہتاک ہم یک و دو ءَ چہ گیش نہ انت، ٹھیک ہے نا؟ اور استیں فلم تئی جوڑ بئیگ ءَ نہ انت، جی۔ تھیٹر ترا نیست، ڈرامہ ہم خوشی اگہ 15 20 سال باز گیشتر نون تو نہ بوگ ءِ برابر انت، ٹھیک ہے؟ نوں شیشی علاوہ استے کتاب چاپ بئیگ ءَ انت، مطلب چونکہ آ وڑا بئیگ لوٹی کہ دومی قومان تو بچارے نا کہ آ وڑا استے لکھانی حساب ءَ، باز دیما شتگیں قوماں لکھانی حساب ءَ کتاب چاپ باں، آوانی صدانی حساب ءَ ٹی وی چینلاں، ریڈیو اسٹیشناں، تو اودا سک باز کار بئیگ ءَ انت۔ و پدا مزنیں چیزے ٹرانسلیشن ہے۔ جی۔ مروچی اگر روسی تا کتابے چاپ بی، باندا استے یورپ ءِ درا ہرچنکا 15